ایران شہر تہرانہ پولیسا 22 سالی جانک مہسیا امینی فردا نکنگ سوا دستگیر کتگ زانک وید کے مہسیا امینی پولیس حراستہ بوتگ کے آئی طبیعت خراب بوتگ امائی سوا بیران بوتگ ایران جدا جدا ہیں دمکاں محلوق امائی سوا احتجاج و ہنگامہ کنگاں ہاں زانک وید کے دنیگا امی ہنگامہ ہاچا 50 کساسا مردم بیران بوتگ در ملکی رپورٹن ردا گوشک بیت کے محلوق پولیس کسانے جنک کے گنا ظلم و زوران کی خلافا محلوق روڈانی سرا درد کو ہنگامہ کنگا ہاں پولیس نیما ترندے گام گیش دورک بوگا ہنت امائی سوا 50 کساسا مردم بیران بوتگی مردمانی تہا 5 سیکیورٹی ملازم ہم آوارند گیش ایرانی صدر ابراہیم رئیسی گوشگند کے پولیسا بس مہسیا امینی پردہ نکنگ سوا دستگیر کتگ بلے رندہ جانک دلے دو رہے بند بوگے سوا بیران بوتگ زانک وید کے ایران بازیں دمگان نیٹ ورک ہم معطل کنک بوتگا ہوں سیکیورٹی نظام ترند کنک بوتگ وش نیوز کراچی